ويو حالوی همیشا د پاک اکبر ذات چی بدون پکی راضی بی د بشر ذات مبرعی لعن سرون وجود دے وجود واجبی دا بہتر ذات چپوال مخلوقاتو کے اشرفو چپوال مخلوقاتو یہ اشرفو دا انسان دے پا مخلوق کے معتبر ذات کائنات یہ پا قدرتا وڑ پیدا کرن مقتدر قدیر قادر دے سبحان اے کائنات پا قدرت وڑ پیدا کرن مقتدر قدیر قادر دے دا اقدر ذات پس لزانا چی عظیم گرزولے اغا ذات بزمون دا پیغمبر ذات پس لزانا چی عظیم گرزولے اغا ذات بزمون دا پیغمبر ذات چی مخلوق دا کائنات ورطا محتاج نی خورشید وائی دا غزات دے برنور دا چی پزڑ میرا وری اغا شاہدو جہان دے سردار دا مرسلانو محبوب دا پاک سبحان دے چی پزڑا میرا وری آغا شاہدو جہان دے سردار دا مرسلانو پنبیانو کی علا دے خادم دد در میں غلام دامی آقا دے رب بھومی زی آقالا وزنگی میں دا ارمان دے چی پزڑ میرا وری آغا شاہدو جہان دے بے بالا پا خوب رویانو ددہو سن بے مثال دے نشتا شال میں دا حبیبا رب ورکال علمی کمال دے دے یوسف نزیاد حسین دے ہر یو سن پہ قربان دے چی پگڑ میرا وری آغا شاہدو جہان دے چی رہبر او رہنما دے دا امت تر قیاماتا دا اعزاز ورطا حاصل دے دا اللہ رب العزاتا مکین دے دا مکانا مکین دے لا مکان دے فضلہ میرا وری آغا شاہدو جہان دے دمشر پوراز پپلاوا دا ہر چا نفسی نفسی بس پجا بدا حضرت با یو آواز امتی وی شفاعت بکلی زمونگا فمولا باندے دیر گران دے چی پزڑ میرا وری آغا شاہدو
जहान दे Stasifaat purana kram kahar sumradi ustayam zanatwan basa sifat klam fakat stad dargatayam ummati diyam habiba dapa madarab ehsan de chipazda मेरा वरीगी आषाढ़ तो जहान दे दरबार की दी मिन्नत कलम जो खुर्शीद पाका सुबहाना दरबार की दी मिन्नत कलम जो खुर्शीद पाका सुबहाना उगड़ी फाजल पगरीबा दफा कलबान दिगराना मदीनी तय रवान प्ले दगा स्वाली बाजो बांधे चिपड़ मेरा वरीगी आशाए दो जहान दे सरदार मुरसलानो महबूब पाक सुभान दे